انا. اسمع نتوما والله كنتو ما بعد مارقين الاستعمار منا. اسمعني، قول لي تحب، تيندوف والله ما مارقين منا احنا الصحراويين. اسمع، تيندوف ارضنا عشنا فيها 50 سنه، معناتها عادت ارضنا. انت كجزائري ما تنجمش تدخل لها الا ب laissez-passer، على بالك بالحكايه. دخلناكم باش تاكلوا اسمع، وتشربوا. لقيتي انت لروحك ما تاكل وتشرب، لقيتي لروحك. على بالك الاعانات اللي تجينا من الدول الاوروبية تسرقوها لنا وتبيعوها في وهران ولا لا؟ على بالك يا الكرغولي ولا لا؟ ثم روح روح، الله يلعن الحشان معك، روح. حبيتيني نسكت؟ والله يا بياتكم ماني ساكته. ها وعلى بالي ياسر من الصحراويين خاوتي ما ينجموش يتكلموا لانهم عايشين في المخيم مهددين. على بالي يا النقوشه، على بالي، الله ينعل حشون يماكم. هكاك. انا عايشه في اسبانيا، نقد نقول اللي نحب، ما تنجموليش. سمعت ولا لا؟ شحالك مع الكراغيله مع حتشوني؟ الله ينعل حشون يماهم. هاد هجموا غاضهم الحال كي نقول الحقيقه. حاسبيني انا شيات الجزائر. الجزائر لقات حتى الاكل روحها لا تمد لنا الاكل. مسيكينين والله، والله مسيكينين اللي عاد يشوفوا. ايه والله. الكراغيله. سلم. كريغلات. الزير. تكلم هذا. فيهم السيدة، فيهم السيدة الزير. فيهم السيدة ولا فيهم، انا ماني ما هو دخلك. انا. نتكلم.